ونڄو۔ ہک دفعہ ول آکھݨا چاہنداں، پاݨی کوں کئیں بݨائے؟ اللہ۔ اللہ ہے خالق، اے پاݨی ہے مخلوق۔ اگر مخلوق پاݨی تھی کے پلیت کوں پاک کر سڳدی ہے، ویر ای محمد نال ہے۔ ہائے، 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 ہائے۔ چلو، ہک میں ٻئی طرح دا چا، ٻئی طرح سمجھے نا چا۔ اے ݙساؤ، اے پاݨی مخلوق ہے نا؟ پاݨی مخلوق ہے نا؟ سب کجھ اللہ کریندے نا؟ سب کجھ اللہ کریندے نا؟ اے جتنے کپڑے میلے تھی ویندے ہن، کہیں چاتن مسیت اچ رکھ ہن، بھئی سویرے چاساں پاک تھئے پئے ہوسن۔ چلو بغیر ݙاڑھیاں والے تے ایویں کرن، اے ایویں کرن۔ بھئی جݙݨ مخلوق کجھ کر ہی نہیں سڳدی، مخلوق عاجز ہے، اے پاݨی تاں مخلوق ہے، مخلوق کولوں مدد کیوں گھدی وے؟ زندہ باد، زندہ باد۔ بے شک، بے شک، بے شک، بے شک۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات۔ مخلوق کولوں مدد کیوں گھدی وے؟ جݨے گھنݨی چاہیدی ہے۔ میں کہیا کݙݨ؟ جݨے گھنݨی چاہیدی۔ میں کہیا کݙݨ گھنݨی چاہیدی ہے؟ جݨے بس اللہ کولوں مدد گھنو، اللہ مدد کریندے، غیر اللہ مدد۔ میں کہیا مک ڳئی تھئیں ڳالھ۔ جیلے کپڑے تہاݙے میلے تھی ونڄن، رکھو مسیت اچ۔ سویرے چاؤ، دھوتے پئے ہوسن؟ جݨے کوئی نہ۔ میں کہیا کیا کریسو؟ جݨے پاݨی تلے ݙیسوں۔ ایہو پاݨی آہدا کھڑا ہوسی، وئے میں مخلوق ہاں، جے میں مخلوق تھی کے تیں پلیت کوں پاک کر سڳداں نا، جے میں مخلوق تھی کے پلیت کوں پاک کر سڳداں، جے گناہگار ہی محمد دی چوکھٹ تے چلا ونڄے، میݙا محمد ہی جنت دا حقدار بݨا سڳدا۔ مگر ایندے اتے ول ہک دفعہ ڳالھ کروں چا، اے پاݨی مخلوق ہے، پاݨی کوں پیدا کہیں کیتے؟ ایندے اتے دلیل اور قرآن دی دلیل، تلی واٹویں کائنا کریساں، تکے دی ڳالھ کائنا کریساں، اخبار دا کوئی بقیہ نمبر ہی کائنا پڑھساں، پڑھساں قرآن۔ او تہاݙا اپݨا مزاج ہے، سمجھسو بیٹے ٹھیک ہے، کائنا سمجھسو، میݙی ڈیوٹی ہے، میں 1 گھنٹہ تہاݙے درمیان رڑݨے، ٻولݨے، او تہاݙی مرضی ہے، تہاݙے دامن دے اندر آسی نہ آسی، میݙا اپݨا قصور ہوسی، میں تہاکوں سمجھا نہیں سڳا۔ اللہ قرآن مجید فرمایا، وَأَنزَلْنَا مِنَ السَّمَاءِ مَاءً طَهُورًا۔ اللہ نے فرمایا، جیڑھا پاݨی میں رب نازل کیتے، اے پاک ہے۔ چلو، اے پتہ چل ڳیا پاݨی پاک ہے۔ اگر پاݨی ساݙے نال لڳے نا، ساݙا مستعمل پاݨی کوں آہدن، استعمال والا پاݨی پلیت تھی ویندے، ول اوہو کپڑے تے لڳے ساݙا کپڑا پلیت تھی ویندے، ول پاک پاݨی نال اساں اوکوں دھووں چا، ول پاک تھی ویندے۔ اچھا، جے پاݨی پلیت ہووے ول؟ ایں پاݨی کوں پاک کیویں کریسو؟ میں ہݨے سمجھے نا۔ گھر دا، ساݙے نا دیہاتاں اچ گھر ہن، سوہݨے گھر ہن۔